سلام كم يمسيرون خبركم تخطاتلتي ساعة شعة آخيلون لومي حامس عصر شعة مقابيت تدالو زينا وشتن وطان حيزنا لكم قريبنا لنا كتكاتاتولنا بخبر زعدم بيتروس منقس أرستا زينا منستر تمرتي بقعات تمرتي نممحياج زعلمة عودة زته عبد دكم حارة كان يعوم حرشاتات سيمينا ومعراب قاش باركا عبد مملا طلبات عراقاتات عبركوتو يقبر كم زولة تحبيرو نقعات برات السبب بتتكا منت صارت هواسيان مدهانيت مبراخا قداس مخانو مياويان قليتهم عبد هقور أوروبا واقع بحرية وغاز بالعلي 300 تاويت كم زوسخة تقليتهم روسيا نيتو كتتقع دليت يكون مدب كم زي بالله دقي مع الرقاقيتا باكستان أفغانستان جزياو مقرات تفصيل جبرا كم تسمع مع حبيران منستر تمرتي عب عقبابن ميلاتاتن مرتاب ممرحي جمجمان تحالفات مهارون زتكورة عودة زت بدرجة هاجر عب كتما دكم حركة كايدو وكيل إيرينا بسرعة مسجن زدالو تصاب جر مسكال جرز جهر كقرباي منستر تمرتي عب مرتاب ممرح مزنان التحالفات مهارين كمون نزد خمت مهارو أبزوها حجزاتو كيرو كاب عصر شديستك سب عصر شومن تمجابيت عب كتما دكم حري عودة زتكانعو أبتي بدرجة هاجر استود بعودة زته منستر تمرتي دكتور حليمة محمد أبز سمعتك قال من رجاز بقعة تمرتي نايك قدامنا سلزخونه أب الجباب أب مهاران سرعة مزنان من محياش نمقبار زقل مصنعتنا تجبرن حدشت ميلاتات ناتاتاتون كسر رح مصنحب متكاس أب مرتاب ممرحي جمجمان التحالفات مهارن زتكورة حدش الجباب نفتنن متتاو مدرس لزلو قدمنا بتكبار مسجارو ميت كايد لزعلم كم زخونه أبريهام مرتاب ممرحي مزنا أب التحالفات مهارو زقسم وفلتات زطري وكالات كمون زمس ووصيت مزن أجباب جمجما كخون كله أجباب محلافن مترافن تمهاري زكاتتيو چنفر مزنان هاجراوي مرمران دما كاب أتكبرت أكلاتن كإلاتاتن أقول حبريت الدحر مكاب نتي ممرحي كخلصن ناي مودة ملكع كتحزانيو اتعود زتا بزي كازي كاب سالسايك سب حموشاي كفل زمهارو تمهارو بولك إنا جمجمكا دخامات على الليخا زدل حاجز نمكياد كمون ناي مبعثات مهارو أمن باب مسحافن مقمارن زلوهم كلثن معباي عبي قد كل وتثبيت جبار تساتفتي أبزار بزعبتات بدقيق دحر مزتاي أقدسي حسباتن ريتاتن أقربام أما ودأتها منستر حليمة تساتفتي حبارا ومردأتها بمطراي أبتقبار ممحتات بزلع لكواسئو الزخاخيرام هرشاتات سيميناو معراب قاش باركا بحفشا بروجكتات كركبتن أفيم بول ندما بفلاي عب رأستي عب مهرتي زقبرا زولا عينتا ولوتي عب مملات ألباتن مفتار عدلات سراحن لعل ترايت أوتالو نتبتا وكيل إيرينا كداو تولده ياسين صالح كامرباي أب تحتي كوربوريشن زراتن تريتن زم حدر حرشاتات سيميناو معراب قاش باركا فتيرو زلون أي سراحن لمعاتن بايتا أب مرقا من نابرو نبرتي العلترايت ساوت كم زلو تقليتهم أكاد سراح تحرشاتات آتو قبرقال أرنياسني أرينا أب زهبو حبريتا أمو قرايب أفيمبول كركبتن مولوبرن أحملتن فرتاتن نايكب إي أزرقتن أكالن كمون تقرتات تيلمع كم زلو زد ما زيقاتات بزرخبو نايسرح أدلن تمكرن ربو إهوات كمرحو خمزخ ألم حابيروم أبتح الرشاتات بحفشة أب كركبتن أفيمبول اندما بفلاي نعمت ملوء زغطل نايسرح أدل مفتارو نبرتي مس زمناوي مسناو حرشا كلالين لمد سرح كترين كم زحقوزم زتغسى أتو قبرقل زدلي تمكرن بقعاتن تدلي بسلزلو سفحات دلمع مريتن عينت فرياتن أبيت يمزقب كم زلو أرديم
ኣካያዲ ስራሕ ምምሕዳር ንኡስ ዞባ ከርከበት ኣቶ ገብረ መድህን ኪዳነ ብወገኑ ዝሰፍሐ ክፋል ሕርሻታት ሰሜናዊ ምዕራብ ዝካየደሉ ፕሮጀክት ሕርሻ ከርከበት ኣብ ርእስቲ ኣብ ሕርሻዊ ልምዓት ዝገብሮ ዘሎ ዓይነታዊ ለውጢ ነበርቲ ናብሮኦም ዝመርሑሉን ልምዲ ስራሕ ዘጥርዩን ዕድላት ፈጢሩ ከም ዘሎ ብምጥቃስ እቲ ፕሮጀክት ንኩሉ መዳያዊ ምንቅስቃስ ናይቲ ከባቢ ብእወታ ከም ዝጸለዎ ኣነጺሩ ነበርቲ ድማ ኣብ ከባቢኦም ዝካየድ ዘሎ ሕርሻዊ ልምዓት ዓይነት መናብሮኦም ክቕይሩ ከም ዝሓገዞም ብምግላጽ ኣብ ሰበኽሳ ግማዊ መናብሮን ናይ ገዛ ስራሕን ጥራይ ተደሪተን ዝነበራ ደቂ ኣንስትዮ ከይተረፋ ምስ መስናኣዊ ሕርሻ ክላለያን ናይ ስራሕ ልምዲ ከጥርያን ምብቃዕን ውፅኢት ናቱ ምዃኑ ገሊጾም ንቕሓት ሕብረተሰብ ኣብ ተጠቃመረት ጸረ ተህዋስያን መድሃኒት ምብራኽ ኣገዳስነቱ ልዑል ከም ዝኾነ የቕሬታ ካብ ሆስፒታል ተሰነይ ፋርማሲስት ፊሊሞን ሙልጌታ ገሊጹ ንኤሪና ብዛሃቦ ሓበሬታ ብበዓል ሞያ ዝተኣዘዘ መድሃኒት ብዝግባእ ዓቐንን ግዜን ምስ ዝውሰድ ኣድማዓነቱ ኣብ ምፍዋስ ሕማማት ልዑል ምዃኑ ብግቡእ ምስ ዘይንጥቀመሉ ድማ ሳዕቤኑ ከቢድ ከም ዝኾነ ብምግላጽ ጸረ ባክቴርያ ጸረ ቫይረስ ጸረ ዕሰን ጸረ ጽግዕተኛታትን ዘጠቓልል ጸረ ተህዋስያን መድሃኒት ኣብ ኣጠቓቕሙ ሕልፊ ካልእ መድሃኒት ልዑል ጥንቃቐ ከም ዝሓትት ሓቢሩ ኣብዚ እዋን እዚ ኣብ ሰብ ጥሪትን ኣትክልትን ዓበየ ምስ ዝመጽእ ዘሎ ፍኑ ተጠቃምነት ጸረ ተህዋስያን ተጻዋርነት ናይቲ መድሃኒት የምዕብል ብምህላው ከቢድ ጥዕናዊ ሻቕሎት ይፈጥር ከም ዘሎ ብምግላጽ ከም ሳዕቤኑ ኣብ ሓጺር ግዜ ብውሕድ ዓቐን መድሃኒትን ወጻኢታትን ክሕከሙ ዝግብኦም ሕማማት እናኸበዱን ንዘይተደልየ ሓልክታት ዘቃልዑን ይኾኑ ከም ዘለዎ ኣረዲዩ ትሑት ጽሬት ሰብነትን ኣከባብን ባዕለ ፍወሳ ዘይውሕድ ጾታዊ ርክብ ዘይስሩዕ ክታበት ምንጩ ዘይተረጋገጸ መድሃኒት ብግቡእ ዘይተወገነ መድሃኒትን ሒሽን ኢልካ መድሃኒት ምቁራጽን ንኣድማዕነት ጸረ ተህዋስያን ዘጉድል ምዃኑ ብምንጻር ሕብረተሰብ ብሞያውያን ሕክምናን ዝወሃቡ ምኽሪ ኣብ ግብሪ ከውዕል ኣዘኻኺሩ ፋርማሲስት ፊልሞን ኣስዒቡ ናይ ግሊ ፋርማሲ ብዘይ ናይ ሓኪም መእዘዝ ወረቐት ንተገልገልቲ መድሃኒት ክሸጣ ከም ዘይግባእ ብምግላጽ ኣብቲ ንዞባ ንሰብ ጥሪትን ኣትክልትን ዝውዕል ብዘይሕጋዊ መንገዲ ዝኣቱ ምንጩ ዘይተረጋገጠ ጸረ ተህዋስያን መድሃኒት ኣብ ዕዳጋ ስለ ዝረአ ዝምልከቶም ኣካላት ምቁፅጻር ክገብርሉ ኣተሓሳሲቡ ኣርባዕተ ንህብን ንዞባ ተከሌዛን ብዝተገብረሎም ናይ ስልጠናን ንዋትን ሓገዝ ጋብላዊ ቆፎታት ኣታትዮም ፍርያቶም ብመጠንን ዓይነትን ንምዕባይ ይሰርሑ ከም ዘለዉ ገሊጾም እዞም ኣብ ከባቢ ዊና ምምሕዳር ከባቢ ሽንድዋ ዝነጥፉ ኣርባዕተ ንህቢ ንኤሪና ብዛሃቦ ሓበሬታ እቲ ንዞባ ብዘለዎ ስነ ህይወታዊ ብዙሕነትን ተፈጥራዊ ጸጋታትን ንምንርባሕ ንህቢ ምቹ ዝርከቦ ምህርቲ ድማ ምእኩትን ተጠላብን ምዃኑ ኣብርዮም ባህላዊ ቆፎ ሽፉን ስለ ዝኾነ ንምሕደሩ ኣጸጋሚ ምዃኑ ጋብላውን ዘመናውን ቆፎታት ግን ምቁፅጻሩ ዝቐለለ ምሕደሩ ድማ ምቹ ስለ ዝኾነ ብሰፊሑ የተኣታትውዎ ከም ዘለዉ ብተወሳኺ ፍሊጦም ኣብ ቤት ጽሕፈት ሕርሻ ንዞባ ዒላበርዒድ ኪላ መፍረ ንህቢ መንእሰይ ንጉሰ መሓሪ ብጊድዩ ንኣሰራርሓ ጋብላዊ ቆፎን ረብሓታቱ ብመንፅር ባህላውን ዘመናውን ቆፎታት ኣብ ሓረስቶት ብምስራጽ ኣብ ዝሓለፈ ዓመት ጽዑቕ ንጥፈታት ከም ተኻየደን ጽቡቕ ተቐባልነት ከም ዝረኸበን ሓቢሩ ኣብ ጨንፈር ሕርሻ ዞባ ዓንሰባ ሓላፊ ሃብቲ እንስሳ ዶክተር ተኽለ ማርያም ሃይለ ሚካኤል ብወገኑ ኣብ ከባቢኻ ብዝርከብ ጸጋታት ጋብላዊ ቆፎ ሰሪሕካ መነባብሮ ሓረስቶት ንምቕያር ካብ ቀንዲ መደባት ሕርሻ ምዃኑ ብምግላጽ እዚ ብኣርባዕተ ንህቢ ዊና ብሰፊሑ ዝትግበር ዘሎ ንጥፈታት ኣካል ናቱ ከም ዝኾነ ገሊጹ ኣብ ኣውስትራልያ ኖርዌይን ኦክላንድን ዝነብሩ ዜጋታት ክብርታትና ዋልታና ብዝብል ቴማ 8 መጋቢት ኣህጉራዊ መዓልቲ ደቂ ኣንስትዮ ብልዑል ድምቀት ኣጸንቢሎም ከካቦቱ ዝበፅሓና ሓበሬታ ብመልክዕ ጸብጻብ ተዋሂዱሎ ዳናይ ተስፋ ዝጊ ከተቕርቦ እያ ኣብ ኣውስትራልያ ከተማታት ሜልበርን ኣድላይድ ብሪዝቤን ሲድንን ፐርዝን ኣብ ዝተኻየደ መደባት ኣደ መንበራት ንጨናፍር ሃማድኤ ኣብ ዘቕረብኦ ቃል ንትርጉም ጽምብል 8 መጋቢትን ኣብ ተካእቲ ወለዶታት ዘለዎ ጽልዋን ብምጥቃስ ውዳቤታተን ብምውርጻጽ መድረኻዊ ሕቶ ንምምላስ ንዘሎ ድልውነት ኣረጋጊጸን ኣብ ከተማ ሜልበርን ኣብ ዝተኻየደ በዓል ኣቦ ወንበር ማሕበረኮም ዞባ ቪክቶሪያ ኣቶ ኪዳነ ግንቦትን ጸሓፊ ህግደፍ ኣቶ ሃብቶም ጆቫንን ናይ ደገፍ መልእኽቲ ኣቕሪቦም ጠቕላሊ ቆንስል ኤርትራ ኣብ ኣውስትራልያ ኣቶ እንድርያስ ኣብርሃም ብወገኑ ንወሳኒ ተራን ኣበርክቶን ደቂ ኣንስትዮ ኤርትራ ኣብ ዝተፈላለየ መድረኻት ብምምጓስ ተበፂሑ ንዘሎ ገስጋስ ዓቂብካ ንዝበለጸ ውፅኢት ምስራሕ መልእኽቲ 8 መጋቢት ከም ዝኾነ ኣገንዚቡ
ኣብ ኖርዌይ ከተማታት ኦስሎ፣ ስታቫንገር፣ ትሮንድሃይም፣ ክርስቲያንሳድ፣ ባሩም፣ ትሮምሶ፣ በርገን፣ ሆኖፎስ፣ ቮልዳስሞረ፣ ዮቪክ፣ ሺየን፣ ዮስሃይምን ሃመርን ኣብ ዝተኻይደ ተመሳሳሊ ጽምብላት ድማ ኣብ ምምጻእ ናጽነትን ምውሓስ ልኡላውነትን ዝተራእየ ተራን ኣበርክቶን ኤርትራዊት ጓል ኣንስተይቲ ኣብ መደባት ልምዓት መሊሱ ከም ዝደምቕ ዘረጋግጽ መደረታትን መሰናዶታትን ቀሪቡ እዚ ከምዚሉ እንከሎ ብ14 መጋቢት ኣብ ባህላውን ሲቪካውን ማእከል ኤርትራውያን ኣብ ኦክላንድ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ብምትሕብባር ጨንፈር ሃማድእን ማሕበረኮምን ዝተወደበ ጽምብል ተኻይዱ እቲ ኣሜሪካውያን ናይ ክብሪ ዕዱማት ዝተረኽብሉ ናይ ዝኽሪ መደብ ብባህላውን ስነ-ጥበባውን መሰናዶታት ማዕሪጉ ምንባሩ እቲ ዝበፅሓና ሓበሬታ ኣፍሊጡ ኣብ ዞባ ጋሽባርካ ንኡስ ዞባታት ከርከበት ሃይኮታን መንሱራን ብምውሃድ ኣብያተ ጽሕፈት ዕዮን ማሕበራዊ ድሕነትን ጥዕናን ዝተወደበ ኣብ ምግታእ ጎዳእቲ ልምድታት ዘተኮረ ኣስተምህሮ ንመራሕቲ ሃይማኖት ተዋሂቡ ጎዳእቲ ልምድታት ብሓፈሻ ክሽቦን መርዓ ትሕቲ ዕድመን ድማ ብፍላይ ንምግታእ ዝካየድ ጻዕሪ እወታዊ ለውጢ የመዝግብ ከም ዘሎ ዝሓበሩ ሰሙያ ጥዕና ተራ ጸለውቲ ሰባት ኣብ መሓደርቲ ከባብን መራሕቲ ሃይማኖትን ክዓዝዛ ተሓሳሲቦም ሓለፍቲ ኣብያተ ጽሕፈት ዕዮን ማሕበራዊ ድሕነትን ብወገኖም ጎዳእቲ ልምድታት ብዘይንቑሕ ተሳትፎ ሕብረተሰብን ኣካላት መንግስትን ክግታእ ከም ዘይክእል ብምጥቃስ ንኩነታት መርዓ ትሕቲ ዕድመን ክሽቦን በብንኡስ ዞቦኦም ዝምልከት መግለፂ ሂቦም ሓላፋ ኣሃዱ ማሕበራዊ ድሕነት ኣቶ መንግስቲ ገብረ ኪዳን ድማ ናብ ስንኩላን ኣረጋውያንን ጽጉማትን ዝቐንዐ ከም ዝሰረቱ መደብ ተሃድሶን ልምዓትን ክሳብ ምምሕዳራት ከባብን ዓድታትን ወሪዱ ብዕቱብ ይስራሓሉ ከም ዘሎ ብምሕባር እቲ ሜላ ውሕስ ናብየት ንምትእታው ዝዓለመ ምዃኑ ኣረዲዩ ተሳተፍቲ ኣብ መወዳእታ እቲ ብሰሙያ ዝተዋህበ ኣስተምህሮ ማእዝን ዘትሕዝ ምዃኑ ብምጥቃስ እወታዊ ጽልዋ ንምፍጣር ከይተሓልሉ ከም ዝሰርሑ ኣረጋጊጾም ጊዜያዊ ሓላፊ ጨንፈር ዕዮን ማሕበራዊ ድሕነትን ዞባ ጋሽባርካ ኣቶ ተስፋ ገብርኤል ገብረስላሴን ኣብ መሓደርቲ ናይተን ንኡስ ዞባታትን በብወገኖም ሓሳይ ልምድታት ንምግታእ ኣብ ዝካየድ ጻዕሪ ምምሕዳራት ምስ ሃገራውያን ማሕበራት ብምትሕባር ጻዕርታት ክሕይላ ተላብዮም እዚ ከምዚሉ እንከሎ ኣብ ንኡስ ዞባታት ከርከበት ሃይኮታን መንሱራን ኣባላት ኮሚቴታት ከም ዝሰረቱ ተሃድሶን ልምዓትን ኣብ ምእላይ ምሕብሓብ ከምኡውን ስንኩላን ኣረጋውያንን ካልኦት ጽጉማት ወገናትን ዝሕግዝ ኣስተምህሮ ተዋሂቡ ኣብ ንኡስ ዞባ ጎኘ ንጥፈታት ምዕቃብ ሓመድን ማይን ኣብ መሬት ሕርሻን ማይ ኩዕታትን ብምሕያል እቶትን እቶታውነትን ንምድንፋዕ ነበርቲ 12 ምምሕዳራት ከባቢ ኣድማዒ ወፈራታት ይካይዱ ኣለዉ ኪላ ምዕቃብ ሓመድን ማይን መምሰይ ዮሃንስ ተስፋይ ኣብ ዝሃቦ ሓበሬታ እቲ ዕላማ እቶትን እቶታውነትን ሓረስቶት ንምዕባይ ከም ዝኾነ ብምጥቃስ ኣብ ቀላጥ ቦታታት መጋጫታትን ግራውትን ይካየድ ከም ዘሎ ገሊጹ ተሳተፍቲ ብወገኖም ብቂላታት ሕርሻ ንዝወሃቦም መምርሒታት ተኸቲሎም ከባቢኦም ንምርጋእን እቶቶም ንምዕባይን ይነጥፉ ከም ዘለዉ ኣብሪሆም ዝኸበርኩም ተኸታተልቲ ስዕብ ዜናታት ሃገራት ወፃኢ ኣብ ዞባ ማእከላይ ምብራቕ ተፈጢሩ ምስ ዘሎ ወተሃደራውን ጸጥታውን ቅልውላው ዋጋ ባህርያዊ ጋዝ ኣብ ኤውሮጳ ብልዕሊ 30 ሚታዊት ከም ዝወሰኸ ተገሊጹ እዚ ኣሃዚ ድሕሪ ክስተት ኮሮና ቫይረስ ኣብታ ኣህጉር እቲ ዝለዓለ ምዃኑ ዝጠቐሱ ጸብጻባት ብሪጣንያ ሕልፊ ካልኦት ሃገራት ከም ተሃስየት የረድእ ዋጋ ባህርያዊ ጋዝ ኣብ ብሪጣንያ ብልዕሊ 140 ሚታዊት ክብ ከም ዝበለ እዩ ዝግለጽ ዘሎ ኣብ ኤውሮጳ ጥራይ ዘይኮነ ዋጋ ጸዓት ብደረጃ ዓለም እውን ክብ ኢሉ ከም ዘሎ ዝፍለጥ ኮይኑ ዋጋ ነዳዲ ንበርሚል ልዕሊ $110 በፂሑ ኣሎ ሓለዋ ሰውራ ኢራን ከም መልሰ ግብሪ ናይቲ እስራኤል ኣብ ልዕሊ ትካላት ነዳድን ጋዝን ሃገሩ ዘካየደቶ ደብዳብ ኣብ ቀጠር ስዑድ ዓረብን ሕቡራት ኢማራት ዓረብን ንዝርከብ ደስቲ ትሕተ ቅርፂ ጸዓት ብሚሳይላትን ሰብ ኣልቦ ነፈርትን ከም ዘጥቅዐ ይፍለጥ ብሰንኪት መጥቃዕቲ ኣብ ቀጠር ኣብ ዝርከብ ዝዓበየ መሳለጥያ ጋዝ ራስ ላፋን ከቢድ ዕንወት ክወርድ እንከሎ ኣብ ከተማ አቡዳቢ ዝርከብ ትካል ጋዝ ንጥፈታቱ ከቋርጽ ከም ተገደደ ተገሊጹ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኢራን ኣብ ልዕሊ ቀጠር ዳግማይ መጥቃዕቲ ምስ ተካይድ ኣሜሪካ ነቲ ኣብ ዓለም ብዕብየቱ ኣብ ቀዳማይ ደረጃ ዝስራዕ ትካል ጋዝ ኢራን ከም ተዕንዋ ጠንቂቑሎ ሓለዋ ሰውራ ኢራን ብወገኑ መጠንቀቕታ ፕሬዚደንት ትራምፕ ኣብ ተግባር ምስ ዝውዕል ንትሕተ ቅርፂ ጸዓት ዞባ ማእከላይ ምብራቕ ኣብ ሓፂር እዋን ከም ዘዕንዋ ሓቢሩሎ እዚ ከምዚሉ እንከሎ ቤት ጽሕፈት ምክልኻል ኣሜሪካ ማለት ፔንታጎን ኣብ ልዕሊ ኢራን ዝካየድ ዘሎ ወተሃደራዊ ስርሒት ንምምዋል ካብ ባይቶ ኣሜሪካ ልዕሊ $200 ቢልዮን ተወሳኺ ባጀት ሓቲቱ ከም ዘሎ ተገሊጹ ኣሜሪካ በዚ ኣብ ልዕሊ ኢራን ተካይዶ ዘላ ወተሃደራዊ ስርሒት ኣስታት $12 ቢልዮን ከም ዝኸሰረት እዩ ዝሕበር ዘሎ
روسيا نيكيدان سيمين أتلانتيك نيتو كتتقع دليت يخون مدب كم زي بلا دقيما الرقاقيتا انتهونا جن كاب أبال هاجرات كيدان كمتان زغل متكعبتي ملسا جبرين مهاب دلوت مهلاوا حبيرا روسيا نسلام محزنة متحبارن قدام النت كم تب نيتو جنا تاخد من قصاصي كايد كم زلوا وقيسان روسيا نزلت تقلص الله نيتو كمتو زغل سجات نممكات مس روسيا أب زدوا كبابيتات عمايتها شحال سراويت كوافر أب كاب جلا أبالاتو دحري زغار بدلت عويتين يوخن برها جرو أب لعلي أبال هاجرات نيتون أوروبا وحبرة متكعتي كتكايد مدبا خمزي تفلت منيستر قديات وتاي سيرجي لافروف أفليت الله كان دتنك مولع كينات يوكرين زخانة نيتو روسيا أب كببان متاو أب مبرق أوروبا تعو وتادرا من قصاصات كايد كم زلو زفلتين باكستان أفغانستان جزاو مقرات تقصيق جبرا كم تسمع مع حبيران كلتين هاجرات نزي بسعود عرب قطرن تركن زغرب امامه كساب عيد الفطر زحلف كتغبرو مخان نافليتنا لوا يخون بر كاب افغانستان متقعت مزمصا حيال مرسغبر كم تهبلو باكستان تنكي الله سراويت كلتين هاجرات كاب موداتا ورح لكاتيت 2026 ككايدو بصنح ملوا تقسي لعلي 600 سبات كم تقتلوا يغلط بذكازي باكستان اب لعلي سيفيلاو علامات هاجر بذكايرت الدبدب لعلي 587 سبات كم تقتلوا منغسي طالبان كوقصن يحلون نتوترن مهداك كايد صنح دبلوماسياو تبغسطات وصيت كركبو سلا زي صنح تي وتادراو متفنان ناب قلع كينات كمرح كم زخيل كمتصن يحلون زي امونغو باكستانن افغانستانن تخصيص زلو وتادراو وطري اقدمو اب مونغون كاب زغاطمه تمساسالي كستت اتي زحايل مخانو صبصبات يردون جابان وتادرا عمان معباي توسدو زلا سقمتي نسلامن رقاتن زبا اسيا باسيفيك سقات كم زخانه روسيا تنكيغان أفنيا منستر قدرت وطاي روسيا ماريا زاكاروفا أبزهابتو مجلسي جابان كاب تاريخ كتمهار كومون زحالف جيجاتات كيدقم أب قوامان السفرة سلام أو دنجاجتات كتخبر سويعان جابان كروز ميسايلات زركوبز زمن أو أطوار مشماتا نقراو تهاجرات بفلاي دمان روسيا سقات مخانو تافنيا وبتوسق قليتا بزيكازي جابان أب وتادراو باجتا تقبر زلا لعلم وساقن تخطولو زلا بوليسيتاتن أب زوبا إسيا باسفيك حدش وددر نمم عبالة أطوار زلا علن وطر زقاددن كم زخانة وغيسا روسيا مس جابان زنبرا ديبلوماسيا وركب ناب زير وريدو خمزلو بسنكت جابان تغطولو زلا تتصابع بوليسي دما أب مونغن زخانة ناي سلام زتا كم زيلا أب زحالفة ورحلكاتيت مقلات الزكاريم بأمريكا مزم الراح كيران سيمين أتلانتيك نيتو زلوات تاو زمدناتات ناي مدل دال سقمتات توسد زلا جابان بقوداي كينات يوكرين أبل علي روسيا أقداتات كتوسن مصنحة زفلتيهم روسيا بوغنا نسقمت جابان تمتات أنز ولدتو ملسا قبري كم ذهبتو الليو زحبار زي خبركم تحتاتلت زينا نمفتعم أرستاتو مستر تمرتي بقعة تمرتن محياش زعلم عودة زتا بدك محارة كانيعون حرشاتات سيمينا ومعراب قاش باركا أب مملات طلبات عراقاتات أبركوتا يقبركم زولة تحبيرون نقعت حبرة سبب تتكا من نتصرت هواسيان مدهانيت مبراخة قداس مخانو ويا وين قليتهم أبا أهقوري أوروبا وعقا بحرية وقاز بالعلي 300 ميتاوي كم توسخة قليتهم روسيا نينيتو فتتكا دليت يخون مدب كم زي بالله دقي مع الرقاليسان باكستان أفغانستان جزاو مقرات توصف جبرا كم تسمع مع حبيران زي خبركم تحت زينا تفتعمون نس طرف مدباتنا سلام